ادا جوان صاحب سگیں کہ قبر لافا کھایاں فرشتہ ترا پول کھناں۔ نیاداں وثی حالا گراں، گنداں عمل و نیکیاں، پیشا ہمے پولا کناں، کھائیں تئی خدا دسی منا۔ چیں تہ دینا کھمبیاں، گندی ہما زوراوراں، جانا کھوی ما ہر فراں، اش داشدا بندوی زبان۔ ہچی نزانت کہ چے گشاں، آنگو مزاری ہکلاں، کرزاں سرا نیاما جناں، چو ارزنی ہیرتا کھناں۔ آنگو خدائی قدرتاں، گردی زبی دراہو سلام۔ چو کہ کدوں پیشی بیان، گوربارگیں تیگراں، ملخا دیاں تش دھکواں پل سرتا۔ گور پل سرتا باہڑاں، جالا جھرے نیاما کھواں، اودا حسابانا دیاں۔ توبہ، توبہ۔ آفا ہمی مئیگا وراں، زقوم تامے روزی اباں، گنداں عذاب و دکتا، بیزار باں بچشا پھدا، براز اجا قریب و سنگتا، کسا نگوشی تئی دوست منا۔ ہما روش ادا من کہ نہ بچ، بچ پدار بیزار بی، براس براسار بیزار بی، ماس چکار بیزار بی۔ کسا نگوشی تئی دوست منا، نیکی جندئے پکرا۔ فقیر شے مئے گوشتگیں گالاں بیان، پولا کھنے یا عالماں، اے ماں حدیثاں ثابتا۔ توبہ کھنے او جاہلاں، بلے خرابیں عادتا۔ یعنی بے نمازی بل دادا نمازا پڑھ، روزہ نہ داشتگتے روزہ دار، زکاتا دئے، حجا برا، توبہ کھاں، اللہ سائیں معاف کنگ مالائیں، کسے حقے وارتے اولا ہما توبہ کو معاف نوی۔ یاد کن دزی خدائے لکھے تے غریبے پھلسے، ہما توبہ کو معاف نوی۔ ہما ہیا اگر ہما مسلمان زیندگیں، تو ہما ہی جندا برو، معافی لوٹ، اور ہما اگر معاف مغاں، تو ہما ہیا راضی کھنگ بیتے، چٹی دیگی بیتے۔ ادے معاف بھی نہ رب گوشگے، و پرائی حق اصل معاف لگنا۔ ضرور قیامت روشا گرا لے۔ اللہ اکبر کبیرہ۔ جو سا فقیر توبہ کھنے او جاہلاں، بلے خراب عادتا، ہمیں گلا و بر غیبتاں، فانی اے دروغ جہار، دروش کوڑی۔ انچو خدیر جمازیان۔ انچو زندگی اس نے وارتا ہوشتے، دروش، دروغیں کوڑی لفا۔ اللہ ءِ فرض ادا نہ کتگ اتے، غریبانی مال وارتگ اتے، مسکینانی مال وارتگ اتے، غریب جدگ اتے، تڑکتگ اتے، ترستگ اتے، یتیمانی مال وارتگ اتے، ہمیں معاف نہ۔ ہائے ہائے۔ پر توبہ کہ خدائے گڈ ڈسا دے گئے۔ خیرات کھنے عیدا پساں، ما قیامتا بیا نریاں، گور پل سراتا پکراں، اج مالکا عرض کھنا۔ واہ فقیر واہ۔ سنی مالکا دعا لوٹے۔ اج مالکا عرض کھنا، ربا درا لوٹا اما، اج قیامت سخت غما۔ گو سنگتا رکھے منا، دروازگا تھیا نشتگا، معافا کھنے و مہر۔ یا محمد بی مئیم زمان، ما کل موا یاد کھنا۔ یا محمد نام گراں، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔